un codage générique. Alors, type de codage, les types de codage, nous avons le code binaire, hexadécimal, octal et octal. Et nous avons encore d'autres types de codage. Alors, le binaire se base sur le bit et le nombre de bits. On trouve pour cela un bit. Actuellement, parce qu'un des systèmes d'exploitation des marchés fonctionne à 65 bits. Voilà pour le binaire. Alors, exemple, nous allons prendre un simple exemple à 8 bits. Si on prend. Voilà. Si on prend par exemple une unité ou un octet avec une moto. Un octet. Bien sûr, pour la machine, c'est un code. Maintenant, pour les humains, tout dépend de l'utilisation de terrain. Donc, si c'est une instruction, ça va être un code d'instruction, ou être une opérante, maintenant une donnée. Donc, il y a aussi des types de données. Dans la machine, qui est une instruction, qui est une opérante, c'est-à-dire la donnée, qui est une adresse. Voilà, les ressources de. Trois types de données. Donc, vous pouvez trouver une information instruction, vous pouvez trouver une information donnée, vous pouvez trouver une information. Donnée, mais ça va pas. À demain, le ressourciste. Hein? À demain, le ressourciste. Non, c'est le ressource système. Le ressource système, avec le hardware, lorsqu'on parle de ressource système, c'est chaque matériel, chaque dérif, une adresse, une interruption, et une plage de mémoire. Parce que le programme qui a la routine interop devrait se loger dans une adresse ou dans un espace bien déterminé par le programme, les ressources naturelles. Si on a en informatique, en général, les données qui circulent dans notre machine, elles sont soit instructions avec un code ou la commande, opérant avec la donnée directe, ou adresse maintenant un saut, un jump ou aller vers une adresse. En code binaire, nous par exemple, on peut simplifier le 28 en parenthèse à la base. 2. Alors, base 2, maintenant, 28 à la télé 10, il va y avoir 3 mètres. Donc, tout, à la base 2, maintenant, la base binaire. Vous avez quand même 28 à la télé 10, les humains. Décimal, mais c'est à la base 10. La base 10, maintenant, c'est décimal. Humain, d'accord. C'est quoi le schéma ? C'est base de 2, ou là, octal, c'est par exemple 28 à la base 8. Ou la hexadécimale, qui met les adresses, généralement les adresses qui montrent hexadécimales, qui à la base, c'est l'hexadécimale. Donc, il y a juste qu'on fait, tiens, une question où la liste de carré veut représenter ce nombre à la base associé, une tâche à la base binaire, à la base décimale, à la base de la base hexadécimale. Il y a aussi des types de données. Il y a aussi des types de données, entre parenthèses, les instructions, les opérantes et les adresses. Opérantes, c'est les data, c'est les données directes. D'abord, je veux calculer l'ensemble de deux opérantes. Les opérantes, maintenant, c'est des données directes. Alors, le résultat, ça va être une donnée directe. D'accord. Par contre, Kingolo, Jump, on dit une adresse, Jump, on a sauté vers l'adresse. Alors, ça va être une adresse. Ou là, on a jump, c'est une commande, une instruction. Jump, c'est un saut avec l'informatique. Les programmes, la programmation, nous avons des commandes, des instructions bien déterminées.
عدد جامب سب هذا اللي يكون في الداتا شو ثاني يكون بين وبعد البروغرام كي يقرا الاخر عبالو لورد دائما فلانين دو كوموند اون كومونس توجور بار اون انستركسيون بعد جيست ابري الانستركسيون سي لا دوني ولا لادريس لا دوني ديريكت اللي هي اوبيرون ولا ادريس ديريكت كي تكون اون ادريس فيها ان كود اكزاديسيمال باسكو جامع لي ادريس كون ديفيرونسي لي ادريس دي انستركسيون دوني بار لو كوداج لو تيب دو كوداج الوغ جينيرالمون باش نكتب لكم برك جينيرالمون هادو مع لا باز بينات généralement c'est des données et des instructions données et instructions qui sont codées par base binaire ou alors on va aller hexadécimal c'est les adresses je suis différencié ou déjà bien sûr هذا يعني humain ما هوش machine c'est humain هذا الناس qui parlent de l'enfant ou هذا l'octave aussi c'est un des codes qu'on peut utiliser dans des anciens programmes un des anciens programmes qui ont été écrits en code octave octave maintenant sur Wiggy. Donc ça, maintenant, c'est pas une vidéo de comparaison pour faire après la comparaison entre les différentes bases de codage. Sauf que là, c'est humain, on a un d'insister au NZ parce qu'on ne le trouve pas actuellement dans la machine. Peut-être que la conception, lorsqu'on commence à concevoir un programme, on conçoit des données décimales, on va dire, il faut les transformer avec les données décimales vers les bases, soit binaires, soit l'octave, soit les codes. كنا هنايا وي جو هنايا كل بيبي سي لو كلافي لو كوداج تاع الفا نيميريك فال كيما هنايا كوداج الفا نيميريك كامل الفا نيميريك كامل لي توش لي بروبوغ في الكلافي سي هاد سونت اوتوماتيكمون كودي اون اوف باسكو كون كلافي لي كودي سي 8 بيت 8 بيت معناتها 2 لا بيسونس 8 في 128 كاركتر انت كلافي با كومبيني توت لي توش تلقاو النمر دو كومبينيسيون بيان وقت مية وعشرين لاسوليتان يا شيخ لاسوليتان اللي تدخل كيما هكا نو لاسولي فيها لاسولي سي تا موفمون تا بتي بروغرام باسكو تا بروغرام فيه فاي ايكس ايكس انا مفيش طابلو فيه اكس ايكس مع بوزيسيون تاع لاسولي موفمون هذاك باسكو لاسولي تعتمد على طريقة واحدة أخرى طريقة ميكانيكية هي طريقة بوزيسيون اكس ايكس اكس ايكس ايكس Mais c'est un clavier, non. Clavier, c'est un code. Chaque caractère du clavier, il y a un code bien déterminé. Le code, le clavier, il a été codé sur 128 bits. À 2 à la puissance 8. Qui m'a dit, c'est un code. Il 2 à la puissance 8, combinaison. Combinaison. Oui, combinaison. Maintenant, mien ou sur la chaîne, je crois. Mien sur la chaîne, hair. Tu es. Comment tu es bien? Comment tu es? Je suis allé à la différence. Non. Ou les 128 cas, les caractères caractères spéciaux, le second camel, tu peux là faire la même. C'est bon, je fais maintenant. Cher, on a le 28 base de 28. Comment tu es les différents codages? Qui peuvent exister dans votre machine, suivant bien sûr les programmations ou les systèmes d'exploitation qui utilisent un code. Pound 2, les camps. Hein? Pound 2. Hein? Pound 2. Pound 2 bits. Pound 2 bits, oui, c'est un bus de données qui peut exister. Moi, je vais donner une gueule Pound 2 bits, une gueule plus ublique, c'est un 1777, une gueule Pound 2 bits, le PCI, une gueule Pound 2 bits. Mais sinon, le 32 bits, c'est le bus de données. Maintenant, l'information, si elle est codée en octet, ça va être 8 bits, 8 bits, 8 bits, 8 bits, 4 fois. Et la 15 en double, en mot, 16 bits, 2 fois 16 bits. Ou la 15 en double mot, ça va être directement 32 bits. Tout dépend du système d'exploitation. Le système d'exploitation, avec par exemple, 1998, je donne sur 16 bits, mais je donne sur 32. Pour les 32, il y a deux versions. Ouais. C'est 2728, c'est la version 32 bits, je crois qu'il y a une version 32 bits. 2000, il faut que c'est des versions 32. Mais il faut quand même les 64 bits. Maintenant, on est sur plus de 64 bits. On peut avoir carrément des codages 64 bits. 64 bits, c'est le maximum. Maintenant, si on peut
شيخ نوش كنت انا دو بويسون سويت تاوش تا هذا الحالات دائما في الكوطاج نستعملوا لا كومبينيزون وعلاش حنا هضرنا هنا كيما قلنا كيما قلنا بين التربيه الاخر سو بون الكترونيك تنفيذ الدوني تنفيذ الدوني ولا تنفيذ معناتها سي دي كار ميموار سوا تنفيذ الدوني سوا سي دي كار ميموار سوا دي بيتر باسكو نقولوا ان بيز دو دوني سي لونسومب دو في صح هاد لونسومب دو في نورمالمون اي دوفري كونفيرجي فير اون ميموار هنا كي يكون عندك ان بيز دوني بيز دوني ما يراش برشا ما يراش في مرحله سون دافوا ديستيناسيون ميموار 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 معناتها سواء ان ارام سواء ان سكيور سواء كان تعذر اسمين وقت حاجه اخرى مثلا تعرف عبد الله هذه لا دوني لا دوني كي تجي كي تمشي دون ان بوس ان ne bouge pas dans un bus ou pas sans avoir de destination. Il faut avoir une destination. La destination, ça va être une mémoire. Ça, c'est la mémoire arrière. Pour jouer, alors ça va être la musique qu'on va écouter,
وبعد باغراف سي لي ديفيرونت بوزيسيون دو ميموار او سو تروف لو باكي دو اون با فيكيني اون با فيكيني باغ نقدر نقول جوي تال مورسو جوي سي لا تريكسيون تال مورسو سي تال اسباس لا ميموار كي فا نو فار سونتير سيت ميوزيك سي بلوز اغريس باسكو يورا شغل اون ادريس دو ديبي اون ادريس دو فين غيكون عندو ان ديبي اون فان وهاديك ديبي اون فان تاع لادريس دو ميموار هي سي تال كي فا انكلونشي لي دوني تاع لا ميوزيك كي فون سورتير بعدا غاتلا سورتي ديراكتومون باسكو كي نقولو جوي سي با كارت سون معناتها اوتوماتيكمون كي نقولو افيشي سي با كارت سون Parce qu'il y a une instruction bien déterminée. Une instruction qui concerne la carte son ne concerne pas la carte graphique. Une instruction qui concerne par exemple la carte graphique ne concerne pas le modèle, ainsi de suite. D'accord ? Donc il y a des instructions, par exemple, et vous mettez sur le port du périphérique. Et pour le représentation. Je veux représenter le 123. Le nombre ou le nombre 123 le chiffre le nombre 123 je veux le représenter en code binaire. Une technique c'est bien divisé par deux. Ah, on divise par deux. Alors 123 allez. Tout d'abord on va essayer de représenter ça en décimal. Déjà 123 c'est le décimal. 123 c'est 123 est égal à 100, de ta quoi plus de ce bas 20 plus je n'avais pas roua c'est le 1 à la du bornaya qui multiplie 10 puissance 2 plus le 2 à la naya qui multiplie 10 puissance 1 plus le 3 à la naya qui multiplie 10 puissance 0 vous voyez d'ailleurs c'est un mot où je fais la 10 puissance 0 la 10 puissance 0 c'est ça 10 puissance 1 c'est 10, 10 puissance 2 c'est 100. Donc, le 123, il a été écrit dans un rang, le rang 0, c'est le rang 2. Si nous le rang, donc le 123, rang 0, le rang 2. Rang 2, maintenant, la plus grande puissance. La plus grande puissance par rapport au codage. Le codage, il y en a une 123, le codage, c'est décimal, c'est humain. Donc, il faut toujours par rapport à 10. Bien, le petit bout de en code binaire. Je mets un petit bout en code binaire, mais pas. Un petit bout de l'arrière, les suffixes, les suffixes 1, 2, 3, 1, 2, 3, 1, 2, 3. Un petit bout de l'arrière, il correspond à notre suite, c'est 1 ou 2 ou 3. Ou 1, 2, 3, c'est la base. La base peine, la base décimale. وهنا يأتي لرون لرون على تحليل احنا دور كاك بينا نسيبو هذا يعني بصح هنا اللي فوق اللي يونيك مون دي دو دو بس بينا نسي لو دو وهنا يا لرون ما لبناش وش يكون لرون بس يفو لو دو بي وهنا وش يكون لازم يكون سوا ان او زيرو بس لبينا هذا هو لبينا دونك انيكيتير بينا ولا انيكيتير ديسيما ديفير سو لو بلان دو تروا شوز Les suffixes, la base et le rang. Le rang est la plus grande puissance. Vers binaire, nous avons appelé la technique de la division. On divise par deux, on divise par la base. Bien entendu, la transformation du décimal vers le binaire, on divise par deux. Donc, pour le 123, et on commence à diviser par deux. يقولوا لي رتوني دو سيت ديفيزيون لي رتوني معناتها الباقي كل الفقره ديال المرتبعات اللي سيفيكس اون بين alors son va trois par de sa chaque piste on a un je pense par un donc on dit un de en je dis que 60 par deux ça fait différence le reste 1 30 par 2 15 0 15 par 2 7 le reste 1, 7 par 2, c'est 3, le reste 1, 3 par 2, c'est 1, le reste 1, ou 1 par 2, c'est 0, le reste 1. Donc, on a déterminé le cas, faire le suffixe, faire le code binaire.
0 qui sont en position forte, ils vont donner des additions nulles. Ça, si vous utilisez, vous rajoutez les 0 par erreur ici, parce que si vous ajoutez, vous avez amplifié quoi? Le rond. Enfin, vous avez amplifié le rond, donc sur le donc nous avons la chaîne qui est là, en binaire. Maintenant, nous avons la chaîne qui est analytique. Alors, qu'est-ce que nous avons là? La chaîne qui est là, c'est de 2. Donc, nous avons la chaîne qui est là. Qu'est-ce que nous avons là? Nombre 239 en base 8, vous allez automatiquement dire les
c'est faux. D'accord. Ça qui vous pouvez la descendre encore. C'est pas moi, je m'assure, et vous descendez en trois, et j'ai. Bien que vous êtes juste en trois, parce que votre trois, ça fait partie du côté. Voilà. Je vais le présenter des images, moi. Deux. On va faire deux, multiplié par 8 à la puissance 2, plus parois, multiplié par 8 à la puissance 1, plus parois, 8 à la puissance 1. Même ta mort, ça n'est pas. Toi, représentation. Ouais. Ouais. Ce qu'on trouve ici, la base, la base, c'est ici. Ce qu'on trouve ici, ailleurs, on va faire.
pense que c'est un programme de programmation l'établissement qui n'est pas H. Mais c'est pas H, il y a une programmation qui est H minuscule. Si tu examines le code TAC A, B, 9, 8, c'est ça. La liste de l'écriture hexadécimale. Parce qu'il y a la combinaison entre N, les chiffres et les lettres, ou le type de mot H, un petit H. L'interface comprend que tout ce que j'ai élément est exotique. Maintenant, pour lui, très cher, je ne vais pas dire au compliqué, mais elle sera comme si tant est pas du tout à être complexe. Alors, soit le nombre hexadécimal suivant écrit en binaire. Est-ce que l'écriture nous d'abord est juste? Ah oui, non. Est-ce que c'est juste? Juste. Est-ce qu'un grand zéro est un? Parce que l'hexadécimal, c'est une représentation binaire, ça a 4 bits. Je n'en ai pas. Moi, normalement, on suit sur 7 bits. Par contre, on lui a dit 4 bits. Si je veux maintenant écrire la simplification hexadécimale, je me dis chaque 4 bits, c'est bon. En caractère hexadécimal. Allez, je connais que vous avez déjà mis ça. Je connais plus le binaire. Le format 8,
هنايا اون فيرغول فيكس بصح بلو بريسيز
le PC c'est pour aller vers le tableau. Parce que le tableau, c'est le tableau, pas plus que ça. On a besoin d'un terme 15,57. Trouver le binaire. لنا تاع 15 والمون 15 كما الدنيا خدت معايا كوم ريفيزيون ديال 15 والمون 15 وقفتي قلنا 154 والمون 120 حتى ثاني الدنيا خدتي تشوف كيفاش ديرو الخبر السني ونشوفو من بعد امين قلنا 140.2 3.5 هذا قلتي نشوفو عبدو كذلك قلنا 15 سي بون فتح هاولي باش تبدا واش تهدو دي نوم ريال في الكود اتاك دي نوم ريال نو دافون لو كود اتاك افيك 6 Le codage à virgule. Le codage à virgule qui est là, il y a le CPU. Voilà, le codage à virgule compte le coprocesseur FPU. Voilà, il y a la spécialité FPU. Avec précision, le généraliste. Voilà, le généraliste. Il y a la formule qui fait. Il y a la petite formule qui fait. Il y a la petite formule qui fait. CPU. CPU, c'est un peu plus de temps. Il y a l'UAL. وهذا يا نو هذا لازم يهضر في اف بي فلوتين على بيس ما فلوتين بوزيشن اه ا لو كوداج افيك بي توجور لازم تاخذها كما فاريا دائما باغ اكزومبل سور وي بيت كيفاش ريبريزونتو ان نومبر ريال سور وي بيت توجور 4 بيت سي لا بارتي فراكسيونيل و 4 بيت C'est la partie de la montée. Généralement. Il y a des rubis qui vous gagnent des tests. Un rubis, on peut représenter un codage à virgule fixe. Un goulot. Goulot donc, 4 bits. Ça va être la fraction ou 4 bits, ça va être la montée sur la virgule fixe. Alors, avec la réponse. Toujours. Il est égal à 16 bits. Codage réel, 16 bits, je choisis 8 bits fractionnels. Allez, je vais mettre un petit clin de 6 bits. Oula, va bien. Comme c'est une virgule fixe, donc on a fixé la virgule au milieu, oui, 8 bits va paraître la fraction, la partie fractionnelle, 8 bits va paraître la partie montée. Donc, maintenant, nous pouvons imprimer un nombre. Le collègue, c'est un nombre réel, en tout cas un binaire, c'est un nombre réel, c'est un nombre réel, à virgule fixe, après 4 et 4ème bits. Bien sûr, mais tu vois la virgule, parce que la virgule, tu n'as pas à faire, ok? Maintenant, on voit 1, 1, 1, 1, 1, 1, 1. Maintenant, chez nous, on va la barre de faire. Bien sûr, on va dire le canard, soit le nombre réel suivant. Je sais pas, mais vous êtes signé. Tu m'as dit, mais vous êtes signé. Maintenant, je tiens à ce que vous faites. Maintenant, quand je le bite, elle est mahranée, elle se pose, elle mange les ailes. Elle se fait famille, elle mange les ailes. Qu'est-ce que je fais pour elle? Le nombre, elle est quoi? أو نحسبه نمبر هذا في التحدي شحال يخرج لنا؟ 10 وهذا شحال يخرج لي؟ هنا نرفع توجور ماشي 10 نرفع توجور لا بيسونس 2 موان 2 على بيسونس موان شوف هنايا يخرج لنا 2 على بيسونس موان 1 2 على بيسونس موان 2 2 على بيسونس موان 4 وهنا 2 على بيسونس موان شحال ندير؟ موان 3 اه 0 محسوب في لا فيرغول موان 1 موان 2 موان 3 موان 4 هكذا يحسبوا لا فورس لو بوا تاع لا بريفيرغول ماشي كيما انا قلت ماشي فيرغول كان نحسبوا 2 على بيسونس موان 1 شحال 0.5 صافي بلوس 2 على بيسونس موان 2 0.5 بارك الله فيك و 2 على بيسونس موان 3 0.175 0.175 Plus 2 à la puissance moins 4,
0.0 انا شحال 75 ديفيز بار 2 شحال تعطينا 11 لا
61 ديفيزي بار 2 سي اه ديفيزي بار 2 شحال 8 ديفيزي بار 0 ديفيزي بار 4 ديفيزي بار 0 ديفيزي بار 2 سي 2 ديفيزي بار 0 ديفيزي بار 2 سي 1 ديفيزي بار 0 ديفيزي بار 2 0 دونك تكتبها هكذا 1 1 0 0 0 0 1 0 1 3 واحد زوج ثلاثة أربعة خمسة ستة سبعة ثمانية تحطوش هذا عندك تحطوش زيرو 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 انت تحت هذاك دو فوا دير واحد هذاك برك تحسبهم بعد زيرو بعد زيرو وي زيرو هذا الان تم يجي يا correspondant, on va les retrouver à 1, les 125, 0, 125.
والاخرى اللي حكم على الارض رفع عندنا هنايا برجل صنم عندي هنايا 35 دونك الاولاني نحطوها ان واش الحاجه اللي نزيدها له باش يلحق لي 35 شوفوا لنا هنايا هذا بزاف صح ماشي صح شوفوا 35 باش كون ديروا على 35 فوت دونك ناكتيفي اللي بعدو ناكتيفيها ان شحال نجمع اكثر لك باش نمشي هو ضاني درت الطابلو تاعي حتى ل 2 على بيسونس موان 8 ومن بعد كي جو ديك جو سوري بروش دو سيت طابلو جو مارا باسكو انا ثاني بريسيزيون بروش على ثاني جو بو دوني اون بريسيزيون باش باش ما لو كان نقول لك انايا الحساب تاعي 355 كاف نحبس لي طلب ان نزيد نكمل اكثر ثاني باسكو راه هنايا دوموندالي ثلاثه قبل لا بريكيل دونك انا باتري جو نعرف ندير ثلاثه قبل لا بريكيل شحال نولي هنايا لو كان نجمعوها لي مع هادي شحال تولي لنا تولي لنا 0 30 30 يا خي هنايا 0 30 ثلاثه المواد تحتو نقدروا نزيدو pour la précision. Est-ce que vous avez compris? Vous avez compris quel temps pour avoir plus de précision. Mais il ne suffit pas de calculer à quel point le point de nous sommes en 355 pour nous faire quelque chose de temps parce que c'est la précision. Avec une simple précision. Mais je ne pense pas que nous dépassons 55. D'ailleurs, 305, 4, ou 9, 8, ou 9, ou 10, ou 10. حتى لو كان داكور مثلا هناك باش نكتبو ورانا خلاص درنا هنايا هنايا واش قلنا قلنا هذا يكون ا رقم بابل هذا ا زيرو هذا ان هذا ا زيرو هذا ان ومن بعد تي جو كونستات بلي هنا وزدنا هذايا باش يطلع لنا الا شفنا شفت روحي بلي راني ما فتش 56 مانيش 56 يعني 54 فيرجو نقدر نحطهم كاع سيزو واحد ثلاثة أربعة وهكذا ويولي العدد تاعي هذايا مشغولين هذا من بعد في ليكريتور ما نكتبوش لا فيرجول نكتبو نقولو لو نومبر ريال هذا لا فيرجول فيكس اي تيكري اون كوداج تثبت بصح بطريقة فلانية كي تكتبوه تكتبوها toujours le bit
0 قلنا سالب نيجاتيف والان سالب نيجاتيف. اوكي انا لكم واحد قال لك سواء النمبر سواء النمبر سيميه سويفا هذا نديتو لك شيخ.
واحد طبعا انا محمد و طبعا نحتاج نروح و pour qu'il y ait un nombre binaire signé, il faut réserver toujours le bit à gauche, le 8e bit. Le 8e bit à gauche pour, la, pour le signe. C'est pour le codage 8 bits. C'est le codage 7 bits, c'est le 16e bit. Le codage 7 bits. Pour le codage 32 bits, le 32e bit. Moi, à gauche. À gauche, voilà. Je suis allé à même à gauche, le codage 7. Il a demandé cet exercice, le codage 8 bits, où le DEM était le 6, il a dit non, codage 7 bits. Alors, pas de cet examen, il a atteint la plage, c'est les nombres signés 7 bits. Quand vous avez la plage, les nombres signés 16 bits, vous le 16e bit qui est réservé, donc à partir de ce 15 bits, vous allez dire que la somme de ce 15 bits, c'est la plage de positive. D'accord? Ça, c'est un peu de 15 bits, un peu de 15 bits, mais après, il y a 16 000 et pas 64 000. Ou le 16e, mais qu'on 64 000. مي على بالي في الزيكزام ما يعطيكمش ان كوداج بوي بان بلي الحساب راح يكون ثقيل دونك يعطيكم سي وي بي جي كابي تاعهم يكون رابيد دونك انتوما دائما ريزيرفيتي من لو 8 ام بي الى قال لك اكزاسي كوداج سيني لي نومبر سيني يكون سون بي اون دات سون بي هذا رجع
هذيك اللي كتبها الفوق سي فو ماشي الانفورماسيون دونك نلقاو واحد الفورم شوف عندك سجل تاع الكتريسيتي عندك انا كوبي تاع الكتريسيتي صح خاطر انا سجلت سجلت بس كما موقع هذا التحسيب في ماشي جدا بسيط يعني برك نبريم لكم وكاين ثاني طبق سيجي شان ثاني يكونوا واجدين بسيط يعني نحاول دوكا ندير لكم سبيسيال لكم ان اكزامان في الكترونيك كبير بما هذا كونسيستون زدت ثاني نحطو في السيت وندير لكم اون ابريسيون خاطر هذا تاع لي ريسبونس تاع لي بوبين تاع لي كوندونساتور تاع الفيلتر باش نحسبو ان فيلتر تاع لي ترونسيستور لي ديود لي سيركوي هكذايا مالاكسي دير مهلك بوليسيون ونحاولوا نحاولوا السيت نديرو باش نعطيكم شي حاجه باش نخدمكم خدمه كيما هذا السوجي اللي راح نكون هذا في لو سيت دوكا ندير لا سوليسيون باش نعطيكم شي حاجه ثم علاش باش تخدموها سي نورمال باش تخدموها كون نعطيكم لا كيسيون نعطيكم لا سوليسيون ميم طون سي ديال شي حاجه ديالكم باش نكومباري انا ماشي بريبار هذا تاع سوليسيون بصح لا سوليسيون تكون سيبل مليح باش يشوف لا سوليسيون في السيت سيت نعطيكم سوبور دو هكذا دو تيراج تربيو الاخر ديفينتا السوجي عطي السوجي محمد عطي السوجي يوجد مدير عطي ثاني الاخر لا كان في مقاطع الفردي ديريكت انا نتكلم باقي قاعد نقول هذا اللي عطي لك انا تروف دي باج لا لا كان كاف انا نمبر نيجاتيف انا نمبر بوزيتيف كون اسي فاسيل دو ديكري si le poste de mathématique vous voulez aller à 0, pour le compte sur la division ordinaire, les deux-là. Maintenant, trouvez moins 127 par exemple. Donc, ce qu'il faut faire, il faut écrire plus 127, il faut écrire tout d'abord plus 127, puis faire l'inversion 0, l'inversion 0, maintenant, le plus 127 bar, comment le bar, l'inversion, maintenant, les petits théorèques avec l'inversion. L'icône 1 est déjà 0, l'icône 0 est déjà 1. Ça veut dire le complément à 1. Ça va être égal, complément à 1. Ouais, ce qu'on trouve, l'inversion après l'inversion, on lui rajoute, le 1 par le 1. On le rajoute le 1. C'est moi le complément à 2. Avec mon complément à 2. C'est-à-dire, il y a la réponse que je trouve un nombre si négatif. Donc, on prend le positif, dire le positif, avec le bar, dire le bar, c'est l'inversif local de l'évite, ce qu'on trouve, dire le 1 avec mon complément à 2. Le résultat, ça va être le numéro négatif, le nombre négatif. Donc, en réalité, il est quand même A, pour trouver le moins A0. Le A, ça, c'est le nombre binaire positif. Il est obligé de le nombre, l'équivalent A en négatif, pour choisir le moins A est égal à A bar plus. Moins égal à A bar plus 1. Le 1 c'est 0,0001. C'est le mot le 1. Maintenant, vous mettez. Exemple, 127. Je vous vois le moins 127. La vous le 127. 127, vous n'avez pas. Le 127, c'est quoi 0, 1. 0, 1. C'est ça. Ah, il y a l'argent où on fait le bar terre. Là, c'est le A. Le A bar chaîne. Le A bar terre, c'est 0, 0, 0, 0, 0, 0, 0, 1. L'inversible, c'est un limite terre. On va plus 1, A bar plus 1. Dis-moi qu'on a 1, 0, 0, 0, 0, 0, 0, 0. On va aller à l'image. C'est là, c'est le limite. Donc, là, hein? Tout à l'heure. Ça, je te vois. Donc là, je suis venu, il voulait la 1. D'accord ? Ou là, je suis venu 0. Ou là, je suis venu 0. 0, 0, 0, 0, 1. Donc
هذا يعطي له سين نيجاتيف دونك هذا سين موا وهذا كامل هو سون ميم اوكي شفت لو ان في البينار لو ان في البينار في البينار بوزيتيف هو سون ميم سيت نيجاتيف مثلا الداري كيفاش يقول لك جيستيفي صح هذا هو دونك نكتبوا موان سون ميم سيت ايتيغا 1 0 0 0 0 0 0 1 هذا هو لو موان سون ميم سيت كي تكتبوا هكذا ممكن واحد يقول لك تما هذا سي لو نيجاتيف صح هذا سي لو ان بينار يقول لك هذا سي لو موان زان سي فو سي با لو موان زان سي لو موان سون ميم سيت والدليل كيفاش نفعل هذا الدليل كيفاش بلي صح هذا الو الدليل هضرنا عليها لا بريان فوالا اللي سمو معايا الدليل كاين واحد الطريقه سموها على بالنا بلي 127 كي نجمعوه مع موان 127 واش يعطينا صفر يعطينا صفر يعني صح هاي سكون فاك وراح 127 هنا 127 هذا هو هاي نحطوه هنا 0 1 1 1 1 1 1 4 هذا سي لو بلوس و لو موان واش لقينا هاو 1 0 0 0 0 0 0 1 هادي تجمعوها واش يعطينا 1 بلوس 1 شحال 0 ريتوني 1 1 بلوس 1 شحال 0 ريتوني 1 1 بلوس 1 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 0 والاوفر فلو دونك كيف لو ريزولتا هنا دائما كي نقراو لو ريزولتا نقراو شو بيبي ما نقراوش هنا بي هذا اسمه اوفر فلو ما نهضروش عليه كامل بصح كي نورات شنو هو سينو زيرو شهر ان بلس ان شدو ها ان بلس ان لا في البينار ان بلس ان في البينار سي زيرو ريتونو ان هذاك لاديسيون لاديسيون تاع لي بينار داكور كيما عطتنا طابلو هذاك ما عطناش كيفاش نقراو طابلو هذاك تعمل طابلو هذاك طابلو تاع الكوطا زيد لنا حتى بينار وديسيمال هذاك ساهل دائما قلنا في الديسيمال شنو هو الديسيمال اي لو كونتاج من زيرو حتى 9 يا خي ومن بعد واش يجي يجي لا كومبينيزون تاع الاول زيرو اللي هو الدي بعد لا كومبينيزون تاع الاول هذه هي الاون هذا هو شنو هذا الديسيمال هذا الديسيمال الديسيمال يبدا من زيرو حتى 9 ومن بعد هذاك الدي والاون والدوز والثلاث شنو هو حتى لا كومبينيزون تاع هذا لي شيفر بعد واش قلنا قلنا البينار شنو هو البينار البينار قلنا سي لو سي لو نومبر دو بيت اش كود على كافيت ولا وي بيت الاخر بعد تجي تطلع لو بينار سي لا فارياسيون سي لا سي الحالات تاع زيرو والان قلنا باللي الا كان سي فاك بيت يوصل حتى الوقت الى تاد الا كان سي وي بيت يلحق حتى 255 هاك وقلنا على الاكزابيتيمال قلنا بلي سي الاكزابيتيمال سي اونتر 0 و سي 0 و اف 0 1 2 3 4 5 6 7 8 9 ا ب سي دي او اف هذا هو الكوداج الاكزابيتيمال مش كوداج الكاد بيت الاكزابيتيمال مش كوداج سيرفي بيت كوداج الكاد بيت هذا الشاك بيت ريبريزونت ان اكزابيتيمال إذا عندك ويت ولا عندك دور نومبر اكزابيتيم إذا كان عندك ساد ولا عندك كات اكزابيتيم وبعد ما قلنا ثاني لوكتال لوكتال سي 0 1 2 3 4 5 6 7 8 وبعد واش يجي يكمل بعد يجي بي ابري ويت هذا هو الاوكتال 10 11 12 13 14 15 16 17 بعد واش يجي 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 كبار هذا هو الاوكتال والكوداج تاعو الكوداج ثاني سير وي بيت اوكتال دونك هذاك الطابلو هذاك درنا طابلو المقارنة برك كيفاش الانسان ديسيمال يبي بينار والبينار تاع ديسيمال مثلا لا ميثود كيفاش اون كالكول ا بارتي دان ديسيمال دو بينار قلنا لو ديسيمال ديفيزي بار دو والبينار كي نروحو فير لو ديسيمال ميتي بليو بار دو ا لا بويسون اللي هي قلنا هذوك لي بوان هذوك 1 2 4 8 7 12 200 لو كود اشتيني هاي طريقة تاع الكود اشتيني النمبر بوزيتيف يكتب نورمالمون بصح النمبر نيجاتيف نعتمدو على طريقة لو كومبليمون 1 زائد لو كومبليمون 1 باش تخرج لو نمبر نيجاتيف والدليل باش تعرف لو نمبر نيجاتيف اللي سي لي جوست لازم تستعمل طريقة الجمع تعطي لك الصفر اللي هو نقطة الوسط ما بين بوزيتيف و نيجاتيف
سي بون نديرو فيها برك ان تيت اكزارسيس باش نشوف برك طريقه الفهم تاعكم. هذا قانون قاعده هذا شفتوا عليها pour calculer un nombre signé d'un nombre quelconque il faut toujours calculer le complément 1 plus le complément a2 donc quand on dit wa naqs a يساوي a bar زائد 1 naqs a يساوي a bar le complément l'inverse تاع a plus a ديروا فيها برك ان بيت اكزومبل باش نروحوا دركا لا فيركول فيكس ولا فيركول فلوتون باش نحسبوا ان نومبر ريال فيركول فيكس ولا فيركول فلوتون. بل ديجا نتوما ديجا لهنا سي بون ديجا لهنا لو كان واحد يفهم برك لي ديفيرون كوداج بلوس لو كوداج هذا نوميريك سيني ديجا بيان. مانتونون تاع لا فيركول فيكس ولا فيركول فلوتون نوريه لكم برك مي جامي يديروا في هكا باسكو جينيرالمون سي كومبليكي شويه بصح انا نهضر لكم عليه برك سهل. نعطيكم برك طريقه كيفاش نحسبوا الكوداج ريال يسموها فيركول فيكس طريقه نعطيكم من ميثود وكاين ميثود تكتبوها ولا راه كمان تو نعطي الزمن شكرا باش نديركم الا ما نديركم نديركم لا فيركول فيكس سهل حسبت واحد سهل وخا لي كومبليكي صح لا فيركول فيكس. هكذا باش نكونوا كملنا لا نوميريزاسيون كي نكملوا هذا مع لي فيركول فلوكونت و فيركول فيكس نكونوا كملنا نوميريزاسيون بعد تروحوا تكتبوا ديروا لي تكتبوا لكم كاين لاديسيون كيفاش نتجمعوا اسمك عبدو كيفاش نتجمعوا ولا نورمالمون كاين اون ريغل حنا هضرنا عليها مرة أخرى اللي نجمع في البينات دائما واحد زائد صفر يساوي واحد صفر زائد واحد يساوي واحد صفر زائد صفر يساوي صفر واحد زائد واحد يساوي صفر بصح الباقي واحد. هذه القاعدة تاع الجمع مثلا لا سوستراكسيون كي يقول لك زعما يعطيك ان نومبر يقول لك تيري لا سوستراكسيون ناقص يا ستار مثلا يقول لك 100 ناقص 5 انا اعطيتكم في الدرس كيفاش نوازيو انا دائما كي تكون عمليه تاع الطرح لازم نحولها الى عمليه جمع باش بشو طريقه نحسبوا لو كوداج سيني تاع نيجاتيف نعاودوا نستعملوا لو كوداج سيني زعما الاولى نحسبوها كوداج سيني بوزيتيف والدوزيام نحسبوا لها كوداج سيني نيجاتيف ونجمعوهم برك عندنا هكذا هي دائما عمليه القسمه الناقص هي مقتبسه من عمليه الجمع نحسبوا غير الكومبليمون ا2 تاع الدوزيام هذاك نحسبوا الكومبليمون ا2 بعد كي نجمعوهم هذه نفس الطريقه يقول زعما اطرح لي هذا العدد اطرح منه هذا العدد الدوزيام هذاك دير له الكومبليمون ا2 تاع الاخر وتجمعوا عادي مع الاولاني هو عمليه الطرح يا خي معليش انا خلينا بعد كي ندخل في لوجي كومبيناتوار نديرو فيها ان تي ريزومي تاع هذه العملية الجمع والطرح والضرب والقسمة. شارج الكتروني كملنا ولا مازال؟ الكتروني مازال لي كومبوزون اكتيف مازال ما درناش لا ديود ولا ترانزيستور لا ديود ولا ترانزيستور ولا سيركي انتيك هذا كي نديروهم ان شاء الله نبداو نديرو لي شيما ايتي شيما ايتي تاع ليموتاسيون تاع ليكا هذا هو باش نكملو لي دافي باش نكملو الكور تاع ليكا و بيان سي نبقى على بريمون في قناة لا بريمون ان كور تاع لا بريمون نديرو رابيدمون نديرهم سو ان بتي كور لي كوفا لي وين فيه لي ديفيرون تاع بريمون ديجا لي ويجيت في الكور هذايا و نحاول نديرو الشيما الشيما راه واجد ثاني الشيما تاع لا بريمون على انتي ناخدو الشيما تاع لا بريمون اجي دونك و كي نحبوا الكور تاع لابراتيك نفتحوا بين بريمونت كاين زوج دونك اللي كانوا يقولوا نفتحوا نوريكم بين بريمونت نشوفوا الشيما تاع يكون عندنا ونشوفوا ابارتي لي ديفيرونت بارتي ديال بريمونت لي زورغانيغرام شنو هما لي بان لي زورغانيغرام نشوفوا شنو هما لي بان ونخرجوا لي بان سي بون نقدروا نفاسو من فوق وهذوما سي وهذا هنا يا استاذ بيتي كفاكين صعب استاذ
وي بيت اكثر يعطوك معطى يعطيك يقول لك كان كود يعطيك النور ديك ما نقول ديرو اون بينير وي بيت ولا ديرو اون بينير سيت بيت على بالو علاش يقول لك هكا وكان خطاك يغلطك يعطيك الاولاني هذاك 157 154 هذاك ويقول لك ديرو لي في الكوداج وي بيت يغلطك واش قلت قلت ما قدرش اه 154 في الكوداج وي بيت Automatiquement, c'est pas juste, c'est faux. Pour le c'est faux. Pour le c'est faux, faux. Celui vite, pour le c'est-à-dire des suggestions, ce nombre ne peut être écrit que sur ce site. Ah. Suggestion, pour le suggestion. Il y a un pouvoir de dialogue et suggestion, c'est le suggestion sur ce site, how to put down ce site. Celui vite, impossible. Pour le c'est faux, chaque domaine. C'est grave. Parce que ça fait un peu parce qu'à la ma puissance pour la rachat, c'est à lui. Lui, il a gagné son. Non, c'est contre la vie. Il a fait lui. Non, on a fait l'orgueil de 927 mois. Il a fait lui. Il a fait 255. Je Mais parce que je suis plus 154. Parce que 154. Qui me cible que moins 120, oui, on a la signé. Moins 120. On a signé. Qui me cible que plus 120, on a la signé. Automatiquement. C'est-à-dire qu'il me cible que ni plus ni moins, je suis signé. Moi, je suis demandé, moi, je suis le fait nombre signé. Ok. Aïe, après, il faut rapidement. Rapidement, il faut finir le pro, il y a le 15. هذيك تاع الكلاسمون تاع لي بيت دو ارسون زيرو احسن ثاني زي بابلو من سميت لي بيت شي شاب لي ديفا دي فيديو هذا اللي عنده الفكره هذيك تاع دو ارسون زيرو ولا ارسون زيرو بريباري ها تاع باس ما انا نتبع البوك ما عنديش بيت كانت والله ما عرفت هكذا Thank you.
1 يبقى 1 هذه دي سبار 2 سي 1 ها سي 0 هذا هو الموضوع يبدا من بعد قلنا كي ما يكملوش 8 ونديروا لي 0 ديروا من الفوق ماشي من التحت باش ما باش نديروش لا بويسونس نكتبوه بعد واش يتفادي هذا كاع طو ا 0 هذا طو كاع 0 يعني لنا الرقم تاعنا 15 نديروه بعد هذا ديرو كان كي قالنا لو موان كان لو موان كان سي كوا لو موان كان سي لو بلوس كان سي لو كان لانفيرتيوه ونديروه بلوس لانفيرتيوه لا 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 هذيك بعد يطلب فيريفيكاسيون كي تحب تكتب موان لازم تاخذ لو كان هذايا دير له لو كومبليمون 1 معناتها تنفرتي له كاع لي بيت تاوعه ومن بعد تزيد له 1 يولي كومبليمون 2 يخرج لك النمبر نيجاتيف هكذا فهمت دونك حتى اللي لقيتو هذايا تكتب قدامه هذا دير له كان فاتح هذا دير له كان مثلا لو موان كان اللي تيجا لا كوا اللي تيجا الكان بار بار معناتها انا درتي له ليبي ماشي نقلبوهم هكذا يا فتى الان رجعوا ب 0 0 رجعوا 1 زائد 1 بناء هاو هاو موان كان هو الكان بار بليس 1 ابدا خدم الناس فقط تري بيان فتى هذه هي هذه فوالا زيرو بليس 1 سي 1 لا لا ما تنسى 0 بلس 1 سي 1 ما فيش لو دوني وهذا كان راهم ا 0 فاتح هذا اجمع نورمال 0 بلس 0 سي 0 0 بلس 0 سي 0 طيب هذا هو لو موان كان دونك تكتبو ايكال تكتبو ايكال تما تحت فتح ايش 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 دي لو كومبليمون 1 بلس كومبليمون 2 يعطينا لو موان 15 هذا هو لو موان 15 مثلا فاتح يقول لك واحد فيريفي لي اسك صح هذا هو لو موان 15 لو كان رانا سير بلي هذا هو لو كان بس توت داكور بصح لو موان 15 اسكو ني سير بلي هذا هو لو موان 15 صحيح سان كومبليمون شغل كي دابا كي تولي في البينار ماهوش اوردينار هذا راه القيمة تاعو راه 200 كيلو في الفوق صح كيفاش نفيقوا لك بلي هذا نيجاتيف كيفاش نفيقوا لك بلي هذا نيجاتيف فاتح Premièrement, le dernier bit, c'est 1, donc c'est négatif. Ou le reste, c'est moins 15. Maintenant, je vais faire les hasards de moins 15. Le hasard, le timon à hasard, il y a un petit peu. Il y a la vérification. Donc, pour vérifier 15, moins 15, normalement, c'est égal à 0. Ça, je sais pas. Donc, on a fait le hasard de moins 15, c'est 1, 1, 1, 1, 0, 0, 0, 0. Si on dit l'eau, باسكو موان 15 هو هذا هو زائد لو موان 15 لو موان 15 زائد 1 0 0 0 1 1 1 فهمت هذا هذا نبداو نتبعوه زائد واحد عندنا صفر واحد زائد واحد شحال صفر رجوني واحد واحد زائد واحد شحال صفر رجوني واحد واحد زائد واحد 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 صفر رتوني واحد واحد زائد واحد صفر رتوني واحد اوفر فلو هذه اوفر فلو معناتها خدم الطاقه تاع ويبي تحديد قدر الله زيرو اوكسيجين هكذا دونك كون اتروفي صح في موان كان والدليل تجمعنا بين الماء بعد الصفر واسمك قفصي معليش خليني نكتبو ونطلع ندير دوزيام البار تاع لو كاس معناتها لانفيرس تاع الكاس القيمة لو بار لانفيرس لانفيرس صح في البلون بينا لانفيرس معناتها لو ان يولي زيرو وزيرو يولي ان هذا هو لو ا بار بعد نشوفوا في لوجيك كومبيناتوار بلي لو ا بار توجور سي لانفيرسيون تاع لي بيت الا كان ان ترجعو زيرو هذا هو الا بار تاعو معناتها لانفيرس Thank you.
شيخ هذا هو المهم كان وهذا التاكد تاع بلي ناقص اخذنا برك معنا في السكان لدينا سيت بوكس كي قلنا سي التثبيت لازم تكتسب التثبيت داكوغ عطاك سي التثبيت الدارني بيت شوف هنايا كي كان بوزيتيف او يولي زيرو بصح كي يكون نيجاتيف يولي يولي ان اوكي دايتو ان تو ان فاي دونك اتحقق من الكتابه بلي هذاك هو الموان 120 سي التثبيت
لابد من التاوش هذه هذا هو انفرتر هنا انفرتر هذيك هذا كومبليمون تاعو هذاك 120 بار يعني الثاني اللي بار 120 بار نقولو 120 بار معناتها انفرتي وزيرو بلا او انفرتر ومن بعد لقينا ثلاث زوج دارت ان هذاك الفوقاني هذا 120 هذا هو الفوم فوم ايضا هذا هو الصوم صوم بار هذا شتوما كده اللي يسويه من فمشة والله هي تبنزون في الحاجة بدأ ما كان شون بيرا بلس أم يصبر حاجة فوقه مش تبقى بك عندك ريسير زائد واحد مش تبقى بك عندك ريسير عندك نزال هو هذا لا هو هذا هو هذا هو هذا هو هنا هو أنبسته زادوا أم ولا هكذا مين زادوا أم زيدو الآن هذا كم زيدو الآن؟ الآن عندها 0 0 0 0 من قدام وآن على صف هذا هو الآن اوكي دير هذا قاد زيدو هم شوف انت هذا هذا الآن معتها هنا آن 0 0 0 0 0 0 0 0 هكذا هو تجمعها هذه آن بلس آن 0 بروتوني آن اه وهذا 0 1 0 0 0 1 1 1 1 1 1 هذا هو الاخر هذا هو الان هذا هو تجمعهم عطانا هذا ما هذا هو التقليد ديالنا شنو هو هذا هو موضع صح ثبت موضع الاستماس من تحت سوستاتي مثلا تتأكد باللي هذه صحيحة هذه كي نوبيراسيون كو جو مسحب لو دير بور دير كونفيسيون يقول لك توفي لو كود بينار دو سيني دو نومبر موان با اي جيستيفي يقول لك جيستيفي شنو يقول لك يقول لك جيستيفي هنا صحيح لازم تجمعوا مع المضاد تاعو اللي هو البوزيتيف لازم تلقى زيرو افيك نومبر فلو نومبر فلو معناتها واحد ان بي تي يخرج على عند ديسيمال ديسيمال دير فورسين 10 هذيك ديسيمال نحولوها للبينار ديروا كاع الطريقه اللي تسمع على 2 هذه لا تيوري ولا براكتيك نديروها على 3 على 3
باش تبداو نكتبو سير التثبيت. التثبيت شنو ما نغلطوش التثبيت بيت باش ما نغلطوش باش ممكن واحد يفهم هذاك اللي بدا بالسيما بيت هذه 140 كيف نتاكدو اوكي هذه 140 من تنو هذيك لا فاكسيون
سي بون انا هنا دابا في السيكريتي راه دونك انت لازم تكتب سوكا وبيرغولا اللي تكتبها كاع في البون دو في ديال الكود ديال الكود فهمت كيفاش دونك كي تكتبها هذه سوكا وبيرغولا في البون دو في اللي لسه البون دو في معناتها لو جي سوري او عمر تبدا ب 140 بعدها يطلع فيركل. Thank you.
ريال ديروا موان 15.57 ونديروا بلوس 140 انا حبيت هذه النقطه اللي كنت كملها معنا فاش طرف رحمن قالوش قرص ديالك ها قالوش قرص ماشي نبدا انا الفرقه اللي تجي واحد عليه قال وقف ما يقال يرمد واحد راح تمام جمعه شيخ جمعه شيخ نورمالمون ما نقدرش نكتبوها سيمي بيت نكتبو سيستيم بيت شاكا معناتها طون دو كلش 140.220 وعلاش ما نقدرش نكتب زعما اون مونتي 16 بيت و اون فيرجول ا 8 بيت ما ماشطاش لا حاجه لازم كيدير قلنا ما نكتبو 8 ولا 16 ولا داكور 140 رايحه في 16 فيش 0.25 بس احنا عندنا 0.22 وبغيت نكون 0 واللي بعثها ليا 125 تكفي والاخرين جاعها من الاخرين لم يكن تجمعهم تيحوش ايش في سيبريو حاولوا تحسبوا تلقاهم لما راحش يفوتوا اظن هذيك كيف تراو بينا تنحفظ لي مات لي مات يفوتوا في يفوتوا فاربا كونتك اون ديكروش كي ديكروشي سي كوم تيليفون بعد الاخرين جاعها ما يخرجش على لو فو لو بلو فو اه هذا هي ما نحسبوش 2 ابيسونس 0 بصفة محسوب نحسبو 2 ابيسونس موان 1 2 ابيسونس موان 2 2 ابيسونس 3 هذا لو فوا تاع الفراكسيونيل الفراكسيونيل الفوا تاعو في النيجاتيف سي فاسيل كيما خديت انت هذا البوزيتيف تقدر في النيجاتيف تصح دير فيرجول ومن بعد 2 ابيسونس موان 1 شحال هو 1 على 2 اما 2 ابيسونس موان 1 ممكن تصير الرياضيات كامل ما دارش الرياضيات كبري 1 على 2 ماذا يساوي؟ واحد على اثنين أس واحد عليكم أس لما تصعد تولي بالناقص تصعد الإشارة تولي بالناقص هذا كنت طبعه الفوق يقول اثنين أس ناقص واحد دونك اثنين أس ناقص واحد هو عبارة عن واحد على اثنين واحد على اثنين ونص وزير اللابالر تاعه من الزين وبرقي اثنين ولو كان ديرو اثنين أس ناقص اثنين شحال قيمة تاعها؟ هي قيمة تاعها واحد على اثنين أس اثنين هي واحد ربع والربع تاع الحال في وقت 25 وفي الأس ناقص 3 شحال يساوي؟ يساوي 1 على 2 أس 3 بس دائما الأس كيطلع تبدل الإشارة وهذا عبارة عن 1 على 8 تخيل اسمك 1 على 8 هو الثمن هو 0.125 هكذا قصي هاي تنزل بالسيني هدف لموا 15 أيس
تكون شويه برك ذكي لا لا شوف هذا تمام ام فاش هذا
ماشي حسب لنا لقينا الكود تاعك عندنا الكود عندنا الكود بينير ريال تاعو البوزيشن بوزيت نورمال بس انت فينا عندك ستاندر بيت باسكو قلنا تي با وي بيت سيرفي قلنا تي سيرفي خذينا على السيرفي كامل خدمنا له الكومبليمون ا 1 وزدنا له الكومبليمون ا 2 باش نعمل والدليل بلي هذاك هو تي جيست شنو تو نجمعوه مع البوحاني كومبليمو ا وهذه طريقة قانون يستعملوه باش يكتبوا له نيجاتيف تاع النورم زعما كان في الكوداج بينات ثاني ديفيزيو بار دو نيجا الكود بينات تاعو بصح موان كان كيفاه نديرو نكوديو الكان ومن بعد نديرو كومبليمو ا اللي هو الانفيرسيون تاعو نفيرتيو لي بيت باسكو هذا الكومبليمو ا والكومبليمو ا دو نزيدو له باك الان كي نفيرتيو نزيدو له ان نجمعو النتيجة هذاك هو اسمه الكومبليمو ا دو اللي هو النومبر نيجاتيف هذا هو اللي نحتاجو القانون تاعو موان ا ايت ايكال ا بار بلس ا بار في كومبليمون ا هذاك هو ان كومبليمون هذا قانون انا مشينا خرجتو او بيجي نتبعو هذه الطريقه اكتشاف هذا اكتشاف يجاوه عكسه باش الماشينا يقول لها ها النيجاتيف في الخدمه بس هذه ماشينا مش عكسه كود ماشينا هذا الماشينا يقسم هذا البوزيتيف نيجاتيف فيش بوزيتيف نيجاتيف ما نعطيلهاش فينا راجل يقولوا تو دابا وين بعد ذلك هذه ما كاينش بوا كاين في لوجيك سيكونسيال بعد سيستم الكترونيك نخدموها ما يدخل يخرج اوتوماتيكمون اللي قاعد مزيان ها هذه هي ها الكود ها ودارها مزيان الى تحب الجيستيفي وتاعك تجمعوا الفوقاني والحساني بعد تجمع تحط الزيرو انا راح نجمع باش نشوف اه الزيرو ولو هذا ولو 1 plus 1 ou 0 c'est 0 plus 1 1 plus 1 ou 0 c'est 0 plus 1 1 plus 1 c'est 0 ou 0 c'est 0 plus 1 1 plus 1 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 donc il y a c'est ça c'est Edouard ماذا يساوي هو يساوي 1 زائد 1 والباقي 0 4 و 0 هذا 1 زائد 1 زائد 0 1 زائد 1 ماذا يساوي 0 0 زائد 0 ماذا يساوي 0 فهذا هو اللي هي الواحد تطلع لها كيف 0 زائد 1 1 واحد زائد واحد شحال صفر والباقي واحد واحد زائد واحد زائد صفر واحد وواحد زائد واحد صفر والباقي واحد زيرو هنا نقولوا over ممكن over فو شو معناتها؟ معناتها over فو معناتها وش تقول معناتها يا؟ تفضل كيف تقول الكاف بيت؟ يجيك عندنا فابريك كاف بيت كي خرج زيرو نورمال كي يخرج ما يكون هو روتيني سي جوست والدليل بعطيكم دليل شحال لابادر هذا؟ واحد زوج اربعة وهذيك هذيك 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 زد زيرو هنايا